بابا واخ پورا دا كده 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 دو دقي لا پاتي دي المارتروس انا دا تيت سره خلق پدي وخت کی دعاو کی خدای پاک پدي وخت کی دعا قبلې دعاو کا دو دقي پاتي خدای پاک افغانستان کی آبادی راولې خدای پاک دا دو دقي زر تیر کا طول ورځ می صبر وکړه دا دو دقي نه تیریږي خدای پاک دا دعا می قبول کړه دا دو دقي تیر کا ډیر وګه ما